أرسل زينام إثيوبيا نمدلا وعلى كوب 32 تنزق لا مدلوات بزلعلة جهات تسالت كم زلام قدم من أبي أحمد أفليتهم إثيوبيا أبزت حز بجت عمد كل تشحن عسران شديشتن تحتي سحارة كاب زلوا حجرات زلعلة شعبتنت بكل تمئتاوي عبيد كتبات كم تمزجب تنبيع IMF ملاقيته كابوساي منستر مكل خال أمريكا بيت هيكسن إيران متنقع تهيبهم على عربيت شعت ميازيا كل تشحن عصر شمونتنا عم تمرت مشت ساعات حدا عقيلون عبا خمس تدالو مع زينا ايتي بتقنيا حزنا لكم قربنا لنا كم يتمسيو كبرات تملكتي مزيناتات جيتاتشو علوم مساهم كتصني حسنا يمكتال نكون لكم تمنيتنا فلما حصرت زيناتات إثيوبيا نمدلاو على كوب 32 تنزخ إلى مدلوات بزلعلة تجهات تسالت كم زلاك قدما من أبي أحمد قليصام إثيوبيا سنادايت هاجر نزخونتلو مدرخ عالم لخو على لوط إكليما كوب 32 بزلعلة وصيت نمنقاد زخ البهراو كوميتي بعلي سرحو بمجمر عدليتي مدلوات بوقعي كم زجمرت قدما من أبي أحمد أفليتهم توم قدما منستر مستي ستعيش بهراو كوميتي لو معلتي بزكايد واخيبا بزتفلاليو زفرات كساب حزيز توغنو تكبارات بزرزر جمجيمام تي جمجام بقندو عمل لاي كفتتات كلهم زسالتو صعرتات استراتيجيكاوي حقراوي راي اثيوبيا زتعامو مخانما مرغغاصن زتكوره كم زخونه تعبيرو نتي كيدي بقلص يشتون بزل عالمياوي ملكتان ممراح كل في امرار حاكم استمدبوز قلصو قدما منستر ابي نزعيبو دمام وداب بريزيدنت كوب زي تواددون زل على وصيت زمصون ناي قدمي تغباراتو بوقعي كم زجمر ارغاغيصوم ابتي مدرخ كاب گمگام حليفون قصالي سرحتي زي گلگل حبراو انفت زي تقمط خوينو قندي تخرت مدلاو دما بتنكر متحبار بزتوهاد العل راين بصنوع تكهاتن تنابيب كانتي عالم لخ كونت ببلحات بمتنقاد عبيت هاجر داغم مرأي كم زخونه تقليصوم إثيوبيا نزي عبي عالم لخ مدرخ ببقعت نمنقاد زحزتو شتو نمعوات بهراو كومتي بزتواد دمقديس راحتو نمقصال قراتنت كم زلوم تحبيرو مريتنا أفريتي بزخونو تخلطاتن فرامرن كشفنا لو كبلو مكتل قدما منستر تمسجن طرونه تزاريبهم مكتل قدما منستر تمسجن طرونه همرها قبري مرق أسرح مجمري ريزورت قالاي لوغو أبز سمعوا مدرم لمع مريتنا بجات زي كونس أفريتي بزخونو تخلطاتن فرامرن كشفن كم زقبا قليصهم توم مكتل قدما منستر مدروم تي بروجكت وصيد حساب مدمر مخانون ناي كلهم إثيوبيان حبراوي حابتن صعرن زي فسسل المخانون حبيرهم ابتي كبابي زلو لمع مريتنا توريزم طراي زي كونس نزحش فريات حرشاون كوعل كم زلو بمحبار تي مريت هاب كندي بجات زورر كموز بابايا أرانش مانغو أبلن لمينن زبلو فريات فرامرة كمون ببون شنكورتن دنشن كشفن كم زلوات نوتيبهم تزاريبهم ولو مالت حبر مالتيو زبلو توم كتل قدما منستر ايتي كبابي باهلي امنت زيمان مچو مريتن نزي حبر بهراو نتزن صبار مخانو قليصهم افغنان حبرتنا تجهاتن بالحاتن توسيخنالو نولو طراي زي كونس ملا سمين اثيوبيان نهاجرنان زي ترف حابتي كنفرين خلينا لهم توم سجمروا المعاتات توريزمن حرشان وصيتاو كونو زخالو ابتي كبابي بسنك زلو انصراو سلام مخانو بمتكاس ابوتات هايمانوت عبيت عدي دقانسيون من اسياتن سلامو ماصنيوم كحلو واتحساسيبهم نتي بروجكت حدش ناي فاينانس مقدي بمحنصاصن كتتل بمقبارن فصامه زبقعو قدما منستر ابي احمد مسغانو امزقربو مكتل قدما منستر تمسجن طرونه تي ريزورت نبعل هايتي ايت بلاين هكندين نهزب تخبابن صبوق ناي سرح زمن كونلهم تمنيهم قدما منستر ابي احمد ريزورت قلاي لوغو اب سمرقلو اوان اتي كبابي بحملتن فرمرن كشفن كم زقبا متحسسابهم تذكريو إثيوبيان عالم لختكال جنزب IMF ناب تكبر ريفورم زلوا متحبار بزبلة متنخر كم سرحو أفليتام بمنستر جنزب أحمد شديد سمرحن أما حداري بهراو بانكي إثيوبيا يوب تكالين لعلوا مخاري قدما منستر آيت تكلول دات نافون كالو تحلف سرح منقسن حزن قجل الأخي إثيوبيا مزفر سرح قدات فيسكال عالم لخ تكال جنزب زتيو
تيزت بوانانت إثيوبيا تسالت أزلا مرها قبري من محياش ماكرو إيكونومي نمدقاف أب زوهابو دقفات تكنيك تأمن تزقبريو من محياش قلت أن تاسرار حانا تقاقما بجت فاينانسن من قسي كمون سقاعتات لوت كبابيو أير مستل من بجتن كتابات هاقر متعام أبزك على اللوم قداتون زتيوم بوليسين من محدار تاكسي بزملكات سرعة تاكسي إثيوبيا نمعبال مسارة تاكسي نمسفح كمون أب ديجيتاليزيشن هنصت كلاو من تجزأنا حق تاكسي من محياش أب زك على اللوم مقدتات كلتيوم وجنات زتيوم وجل عالم لخت كال جنزبون إثيوبيا فتحون كل طفن سرعة تاكسي بمر جاز كتسأل نزلو عبيت أتاوين كتمزجب زي علم الدقف تكنيك نمقبار زلو قراتنا تلاقيمو أرجعيتو تي هاجر بوكول ريفورم ايكونومي إثيوبيا تفتناتاتنا مصوار عقمو نمتنخر نختناخر كم زغبره محداري بهراو بانكي دكتور يوب تكالني غليصم اخيبا اوان صدا 2026 بانك عالم الختكال غنزبنا واشنطن دي سي تخيديو محداري بهراو بانكي إثيوبيا يوب تكالين عالم الختكال غنزب IMF مستي حدوش عالم الخسنه مهدار فاينانس متعام بزبر رسياب زدالو لعلواي زت بانال تساتفهم ابتيوان إثيوبيا عالم الخ قرب فاينانس هاب زتغدبلو زيوان بهاجر بوقول سقوم تات ريفورم فتنتي كونتات كمي ناتواصت كم تركب غليصم قندي طبابات حفشاو ريفورم محايشي هاجر بوقول ايكونومي إثيوبيا ون على العلم تي ريفورم تمن شرفين متنخار بوليسي غنزب نمعبال اتاحق بهفتوش تهاجر نمعباين تي ايكونومي بزبلص بعودول قز مراح نمغبارن زسالطو مواقراوي ريفورمات حزيلهم متنخار عقم مصوارتي ايكونومي اب نقد وصاي وهلول شرف وصان اتاحق باتاون چبوط لوطينا امصا كم زخنم اتوم اما حدارت بانك غليصم ولاكوا ريفورم إثيوبيا بوانانت وشت هاجر زمراح انتخونه محازوت لمعات زغبر وستو عدد دغف نوصي تاونتو ادلاي كم زخنون ارديوم إثيوبيا زلوا هافتي تفترو بملماع تلواواطي نتلواواطي عالم لخاو كونتات زي سعر سرعات مقبي انها نصت كم زغنت منستر حرشا ديسو ارغا غليصام امزحلفو حيدت عامتات منغسي تكباراو بزغبرو بوليسي بزها زفر ايكونومي نعودي حرشا فلوي تخرت بمهابوتي عودي زسدم معبيت فرياتن محاوراو سغغر نامزغبيو بفلاي بمداي سرناي حاجاي مسنو لمعاتن بسفحات تسالطو تكبارات إثيوبيا كاب افريكا قدامي تي افرايت سرناي حاجر كتخون زخالام تخون زيدما بمقبي عرس خان مخال زقبر صعري اقلاتي فيهم تي عاوت تهاجر مدرق عالم الخز اللي مسلي كان مغيار بتوسخي تنكار ايكونوميان عقمي مفراين تحرشا بتكبار زر ايو منستر حرشا ديسو ارغان غلغالو زينا إثيوبيا كم زغلص ولو علاونت مغب هاجر بستمال ملكو نمرغاص عبيت فريات مفراينت مسرتاوي إثيوبيا قدم يلو سرناي كابوص اي غزيان مئتاو توصو زنبرت لعلو صاي متراف كم زكالتون حبيرم من قصي عودي حرشان مزمانن فريات نمعباين بزسالطوم تكبارات بعدقيت كاب دغز مصز نبر سرناي مولو بفريات وش تعدي متكا كم سخالا غنزيبوم زي تاريخاو عود شرفو صاي تهاجر كام مدحانو بزحلفه بمقبي عرسخا نمخال زي تتحز هاجراو شتو نمعوات عبي سقمتي كم زخنون توم من سر املاقيتهم أما كتتال مع زينا يتبي تقرنياكم تركبوا كبرات تختاتلتي مرزكم سلا تكتاتلونا نمسكنكم حزون مسانا صنعوا بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسجرينا إثيوبيا بستحز بجت عامة أوروبا تحت سهرة كابزلو هاجرات زلعلت شعتنت بكلتها مئتاويت كتبا كم تمزجب تنبيع IMF ملاقيتهم تنبيع عالم الخوت كال جنزب إثيوبيا تكبراو زجبرتهم من محيش ماكرو كتبا وصيتاو خون كم زلو جلسو جيتاتشو بالشان زوادو سبساب ملو برهان قرماي ኢትዮጵያ በታሪካውን ሰፊሕ መሰረት አብዘለዎ መማሐይሽ ማክሮ ቁጠባ ትርከብ እዚ መማሐይሽ መንገድ ሽሕቱ ዝነበረ ቁጠባ ካብ መዋቕራዊ ጸገማት ብምንጋፍ ናብ ዝሓሸ መንገዲ ዕቤት ንኽኣቱ ዝገበረ እዩ ካብትን ወረቐት ናብ ተግባር ዝተሳገሩ እዞም ፖሊሲታት ጠመተ ዓለም ለኻዊ ትካላት ገንዘብ ዝሰሓቡን እዮም ዓለም ለኻዊ ትካል ገንዘብ IMF ባቆጻጽራ ፈረንጂ ኣብ 2026 ኣብ ትሕቲ ሰሃራ ናይ ዝርከቡ ሃገራት ኣፍሪካ ዕቤት ቁጠባ ኣላው ገይሩ እዩ ብመሰረት እቲ ትንበያ እውን ኢትዮጵያ ኣብ ትሕቲ ሰሃራ 9.2 ሚእታዊ ዝለዓለ ዕቤት ከም زمزجبت هافليتيو دحر إثيوبيا زلعل عبيد شعات تميتاويو تنبيه IMF إثيوبيا بزعامات نمعوات كابزق متأتو 10 نتبي خلت تميتاوي شت عبيد زتقراربيو كابزق حلفو 10 عامتات نابزونا منغو تنبيه منغستن تكال IMF زلوا فلالاي بزيوركي انت تسبب زفلا مايو አሁን ካሰብነው 10.2 ደግሞ
ከ1% በታች በእኛና በአይኤምኤፍ መካከል የትንበያ ልዩነት አለ። ሕዚ ካብዚ ሓሰብናዮ 10.2 ትሕድ ሓደ ሚእታዊ ኣፈላላይ ኣሎ ኣብ መንጎ ኣይኤምኤፍን ናትናን ንዝሓለፉ 20-30 ዓመታት ኢትዮጵያ ከዓቢ ኢላ ዘቐመጠቶም ዓመታት ኣይኤምኤፍ ናይ 20 ዓመት ዕቤት ኢትዮጵያ ኢሉ ኣብ ዘቐመጡ ዘሎ ኣፈላላይ ምርኣይ ይከኣል እዩ። እንተናእሰ 200 ኣፈላላይ ነይርዎ። ብታሪክ ኣብ መንጎ ዓመተ ዕቤት ቁጠባ ኢትዮጵያን ዓመተ ዕቤት ቁጠባ ኣይኤምኤፍን ትሕቲ ሓደ ሚእታዊ ኣፈላላይ ነይሩ ኣይፈልጥን። ኩሉ ግዜ ልዕሊ 2 ልዕሊኡን ኣፈላላይ ዓመተ ነይሩ። ሎሚ ዘበን ግን ትሕቲ ሓደ ሚእታዊና ብትንበያ ተፈላሊና። እዚ ጥራሕ ኣይኮነን። ኣብ ቀረባ እዋን ኣብ ዝተሳለጠ ገምጋም ቦርድ ኣብ ኢትዮጵያ ዝተሳለጠ ሪፎርም ልዕሊ ትፅቢት ዝተገበረሉ ውፅኢት ዘርከበ እዩ። ክጠናኸረን ክቕፅልን ይግባእ ኢሉ ሪፖርት ኣውፅኡ እዩ። ቁጠባ ኢትዮጵያ ካብ ውድቀት ዘድሓነን ዘፈር ውልቀ መርሒነቱን ክቕበል በሪ ዝኸፈተ መማሓይሺ ማክሮ ቁጠባ ብመሰረት ሎሚ ዝተረኸበ ውፅኢቱን ተስፋ ኢትዮጵያ ብሩህ ምዃኑ የርእዩ። ከም ትካል አይኤምኤፍ ምስክርነቱን ዕቤት ቁጠባ ግልጽ ኮይኑ ይረአዩ። የኢትዮጵያ የአሁን እድገት ጥሩ አፍንጫ ያለው ሰው በሽታ ያቀዋል። ከተማ ውስጥ ሲንቀሳቀስ በሽታ እድገቱን ያቀዋል። ሕዚ ዘሎ ዕቤት ኢትዮጵያ ጽቡቕ አፍንጫ ንዘለዎ ሰብ ብጨና ይፈልጦ እዩ። ኣብ ከተማ ትንቀሳቐስ ብጨና ይፈልጦ እዩ። ጽቡቕ ዓይኒ ዘለዎ ሰብ ብምርኣይ ጥራሕ ዕቤት ኢትዮጵያ ክርኢ ይኽእል እዩ። ጽቡቕ ንዘለዎ ሰብ እውን ብምስማዕ ክርዳእ ይኽእል እዩ። ዕቤት ኢትዮጵያ ንመላእ ኣፍሪካውያን ምርኣያ ኮይኑ ዝውሰድ እዩ። እዚ ዘጠራጥር ጉዳይ ስለ ዘይኮነ ዓይንኹም ወይ ድማ እዝንኹምን ኣፍንጫኹምን ተጠቒምኩም ምርኣይ ጥራሕ እዩ ይረኣዩ ማለት እዩ። በመሰረት ገምጋም አይኤምኤፍ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝተፈጥረ ጎንፂ ዋጋ ድኹዕን ነዳድን ብምውሳኽ ኣብ ብርክት ዝበሉ ሃገራት ጽዕንቱ ዋላ እኳ ተፈጥረ ከም ኢትዮጵያ ዝኣመሰሉ ሃገራት ግን ሕዚ እውን ጥንኩር ዕቤት ቁጠባ እናመዝገቡ ይርከቡ። ዓወት ሃገር በቀል መማሓይሽ ማክሮ ቁጠባ እውን ኢትዮጵያ ኣብ ኣፍሪካ ዝዓበየን ጽዕንቱ ዝፈጥሩ ቁጠባ ካብ ዘለወን ሃገራት ማዕረ ንኽስለፍ ዕድል ዝፈጠረ እዩ። ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ ዓመታት ዝወግነቶም ሪፎርም ዓውዲ ሓይሊ ዓቕሚ ምፍልፋል ኤሌክትሪክ ብ130 ሚእታዊ ኣዕበያ እያ። ዓብዪ ግድብ ሕዳስ ሓዊሱ ዓበይቲ ናይ ተሓደስቲ ሓይሊ ፕሮጀክታት ናብ ስራሕ ብምእታዋ ኢትዮጵያ ዓመታዊ እቶት ካብ 5 ቢልዮን ናብ 72.7 ብር ክትዕቢ ክኢላ እያ። መሐመድ ራህማቶን ዘዋደዱ ጸብጻብ ዳሃብያሲን ዓለም ረብሓት ሓዳስ ሓይሊ ዝተረድኦ ቅድሚ 10 ዓመታት ብሓይሊ ንፋስን ማይን እኳ እንተኾነ ጽምኢ ሓይሊ ዘመናዊ ዓለም ግና ኣብ ነዳድን ፈሓምን ተደሪኹ ጸኒሑ እዩ። ጉዕዞ ሓይሊ ኢትዮጵያ ድማ ቅድሚ ዓመታት ኣብ ወሰን ሩባ ኣቃቂ ኣብ ኣባ ሳሙኤል ከባቢ ብዝፈልፈለ ውሱን ብርሃን ስዒቡ ሎሚ ንኣፍሪካ ዘብርህ 5000 ሜጋዋት ዘፍሪ ናብ ዓብዪ ግድብ ህዳሴ በፂሑ እዩ። እዚ ጉዕዞ ዓወት ቴክኒክ ጥራሕ ኣይነበረን፣ ታሪክ ምዕባለን ቃልስን ኢትዮጵያውያን እውን እዩ። ኢትዮጵያ ተሓደስቲ ሓይሊ ብምጥቃም ምህርትታታ ብጽሩይ ሓይሊ ዝፈርዩ ኮይኖም ኣለዉ። በዝቅተኛ የካርቦን ምርት የማምረት አቅም በትሑት ፍርያት ካርቦን ናይ ምፍራይ ዓቕሚ ይውስን። ብንኡስ ዓቕሚ ካርቦን እንተዘየፍሪኻ ዘፍርኻዮ ፍርያት ኣብ ዕዳጋ እንትወፅእ ዝረኽቦ ዋጋን ከም ኩባንያ ከም ኢንዱስትሪን ንዓኻ ክትቅጽለሉ ዘኽእል መንገዲ ክትከስብ ኣይገብረካን። ብተሓደስቲ ሓይሊ ዝሰርሑ ፋብሪካታት ተመረፅቲ እዮም። ንኣብነት ሶላር ንውሰድ። ኣብ ኢትዮጵያ 5 ዓበይቲ ኩባንያታት ብሶላር ኢንቨስትመንት መጺኦም ኣለዉ። ዝመጽሉ ምኽንያት ንሶላር ተፍርየሉ ሓይሊ ጽሩይ ተዘይኮይኑ ኣብ ዕዳጋ ጽልዋ ኣለዎ። እቲ ሶላር እኳ ጽሩይ እንተኾነ ብምንታይ ኣፍሪካ እዩ ዝበሃል ሕቶ እዩ ዝፈጥር። ኣብ ሓደ ሃገር ኬድካ ሓይሊ ምፍራይን ከም ኢትዮጵያ ዝበለ ጽሩይ ሓይሊ ብተሓዳስ ሓይሊ ዝፈሪ ማዕረ ዕዳጋ የብሉን። ብምንታይ ኣፍሪካ እዩ ዝብል ሕቶ ስለ ዝለዓል ከም ኢትዮጵያ ዝበለ ጽሩይ ሓይሊ ዘለዎ ሃገር ረብሓ ኣለዎ። ኢትዮጵያ ኣብ ዘለዋ ልዕሊ 60,000 ሜጋዋት ዓሚቕ ሃፍቲ ተሓዳሲ ሓይሊ እንትነጻጸር ኣብ 2010 ዝነበረ ቀረብ ሓይሊ እንትፍተሽ 4,000 ሜጋዋት ሓይሊ ጥራሕ እዩ ነይሩ። እዚ ድማ ልዕሊ 50 ሚእታዊ ዝኾኑ ዜጋታት ኣብ ጸልማት ንኽነብሩን ኢንዳስትሪታት እውን ብዓቕሞም ንኸይሰርሑ ዓጊትዎም ጸኒሑ እዩ። ሕዚ ኣብ ልዑል ዕዳ ዝነበረ ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ዝተጓተተ ኣፈጻጽማ ፕሮጀክቱ ተኣሊሉ እዚ ትካል ብዝተገበረሉ ስራሕቲ ሪፎርም ካብ ዕዳ ናብ መኽሰብ ተቐይሩ ኣሎ። ሓይሊ ምህርቲ ኢትዮጵያ እውን 130 ሚእታዊ ዕቤት ኣመስጊቡ እዩ። በለውጡ ማግስት ኢትዮጵያ የምታመርተው የኢነርጂ መጠን
ኣብ ጽባሕ ለውጢ ኢትዮጵያ ተፍርዮ መጠን ሓይሊ 4000 ሜጋዋት ኣቢሉ እንትኸውን ብደረጃ ገንዘብ እውን 7 ቢልዮን ኣቢላ ትረክብ ነይራ። ብምኽንያት እዚ ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ኣብ ልዑል ዕዳ ዝነበረ ትካሊ መብዛሕትኦም ዝጀመሮም ፕሮጀክትታት ኣብ እዋኑ ብዝተተለመሉ ገንዘብ ምዝዛም ብዘይምኻሉ እቲ ትካል ብዕዳ ዝተኣለኸ እዩ ነይሩ። ብዝሰርሕናዮ ሪፎርም ኣብ ዝሓለፉ ዓመታት 4000 ዝነበረ ሜጋዋት ሎሚ ናብ 10000 ሜጋዋት ምዕባይ ተኻይሉ እዩ። ዓቕሚ ሓይላ ካብ ባዕላ ሓሊፉ ንጎረባብታ ተካፍል ዘላ ኢትዮጵያ ሓይሊ ባንክ ትዞባ እንዳኾነት ትርከብ። ኣብየት ዓውዲ ብቴክኒክ ጥራሕ ዘይኮነስ ብፋይናንስ ዓቕሚ እውን ርኡይ ለውጢ እንዳርአየ እዩ። ጽዕንቶ ዕዳ ብምንካይን ዘበናዊ ኣሰራርሓ ብምስዓብ ለውጢ ተራእዩ እዩ። 7 ቢሊዮን ገደማ ያስገባ የነበረው ተቋም ከ75 ቢሊዮን ብር በላይ ማስገባት ችሏል። 7 ቢልዮን ኣቢሉ ዝእቱ ዝነበረ ትካል ልዕሊ 75 ቢልዮን ብር ምእታው ክኢሉ እዩ። ኣብ ታሪኹ ንመጀመርታ ግዜ ኣብ ዝሓለፉ 6 ኣዋርሕ 7 ቢልዮን ብር መኽሰብ ክረክብ ክኢሉ እዩ። ቅድሚ ሕዚ እቲ ትካል መኽሰብ ዝበሃል ኣይፈልጥን ነይሩ። እዚ ማለት ዝሓዞም ፕሮጀክትታት ንምዝዛም ተወሳኺ ዕድል ረኺቡሎ፣ ሓደሽቲ ስራሕ ንምጅማር እውን ዕድል ረኺቡሎ ማለት እዩ። በብትካሉ ገንዘብ ከይጓሓል ፕሮጀክትታት ተጀሚሮም ንኽዛዘሙ ዝስርሑ ፕሮጀክትታት ብዘዋፅእ ረቓሒ ተለኪዖም ንኽኾኑ ብዝተሰርሑ ስራሕቲ ዝተጀመረ ውፅኢት ዝተባባዕ እዩ። ኢትዮጵያ ብተሓዳሲ ሓይሊ ዘለዎ ዓሚቕ ሃፍቲ ናብ ተግባር ብምቕያር ንዜጋታት ተስፋን ብርሃንን ንኢንዳስትሪታት ዓቕሚ ንጎረባብቲ ድማ ብርሃን ተካፍለላ። ካብ ኣባ ሳሙኤል ዝጀመረ ዋጓጎ ብርሃን ሎሚ ንኣህጉር ናብ ዘብርህ ዓብይ ብርሃን ተሰጋጊሩሎ። ኣብ መወዳእታ ዜና ወፃኢ ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ ንኢራን ኣጠንቂቖም። ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዘሎ ወጥሪ ናብ ሓድሽ ምዕራፍ ኣብ ዝተሰጋገረሉ ዘሎ እዋን ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ ፒት ሄግሰን ንኢራን ጽኑዕ መጠንቀቕታ መሓላሊፎም። ሄግሰዝ ኣብ ዘውፅዎ መግለጺ እቲ ምስ ኢራን ዝካየድ ዘሎ ዲፕሎማስያዊ ዘተ እንተፈሽሉ ሰራዊት ኣሜሪካ ብቕፅበት ናብ ወተሃደራዊ ስርሒታት ክምለስ ፍጹም ድሉ ምዃኑ ኣረጋጊጾም። ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ ንሕና ቀዳምነትን ሰላምን ዘተን ንህብ እኳ እንተኾና ኢራን ግን ድልውነትና ክትፍትኖ የብላን ኢሎም። ንሶም ወሲሖም ከም ዝገለጽዎ ኣሜሪካ ኣብ ዞባ ማእኸላይ ምብራቕ ንዘለዉ ወተሃደራውን ንብረታት ንምክልኻል ዝኾነ ይኹን ኣድላይ ስጉምቲ ካብ ምውሳድ ድሕር ከም ዘይትብል ኣጠንቂቖም። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብወገኖም ብዛዕባ እቲ ምስ ኢራን ዘሎ ኩነታት ክዛረቡ ከለዉ እቲ ኩናትን ወጥሪን ቀልጢፉ ክውዳእ ከም ዘለዎም ገሊጾም። ትራምፕ እቲ ምስ ኢራን ዘሎ ጸገም ኣብ ሓፂር ግዜ ፍታሕ ክረክብ እዩ ዝብል ተስፋ ኣለኒ ብምባል ፖሊሲ ምምሕዳሮም ናብ ምርግጋእ ዘዘንበለ ምዃኑ ኣመልኪቶም። ብመሰረት ካብ ዋሽንግተን ዝወፁ ጸብጻባት ኣብ መንጎ ወከልቲ ክልቲአን ሃገራት ዝካየድ ዝቕፅል ወሳኒ ርክብ ኣብዚ ዝመጽእ ቀዳሞ ሰንበት ክካየድ ትፅቢት ይግበር። እዚ ርክብ እዚ ነቲ ተፈጢሩ ዘሎ ወጥሪ ንምህዳእን ሓድሽ ናይ ስምምዕ ባይታ ንምፍጣርን ዝዓለመ ኮይኑ ናይ መወዳእታ ዕድል ዲፕሎማሲ ተባሂሉ ይግለጽ ከም ዘሎም ጸብጻብ ሮይተርስ ኣመልኪቱ። ክቡራት ተመልከቲ ዜናዊ መሰናዶታትና ቅድሚ ምዛምና ቀንደቐነታትና ክንዘኻኽረኩም። ኢትዮጵያ ንምድላው ዋዕላ ኮፕ 32 ዘኽእላ ምድለዋት ብዝለዓለ ትግሃት ተሳልጥ ከም ዘላ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ኣፍሊጦም። ኢትዮጵያ ኣብ ዝተሓዘ በጀት ዓመት 2026 ትሕቲ ሰሃራ ካብ ዘለዋ ሃገራት ዝለዓለ 9.2 ሚእታዊት ዕብየት ቁጠባ ከም ተመዝግብ ትንበያ IMF ኣመላኺቱ። ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ ፒት ሄግሰት ንኢራን ኣጠንቂቖም። ንሎሚ ዓርቢ 9 ሚያዝያ 2018 ዓ.ም ምሸት ሰዓት 1 ናባኹም ዝሓረናዮ ማዕድ ዜና ኢቲቪ ትግርኛ እዚ ክትከታተልዎ ጽናሕኩም ይመስል ነይሩ። ስለምክታልኩም ነመስግን ጌታቸው ኣለው ምስ መላእ ሰሙያ ስቱድዮ ሓቢረኩም ነይራ። በብዘለኹሞ ሰላም ንክትኮኑ ትምኒትና እዩ።